Mes chers élèves, bonjour. J'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire la matière de mathématiques. 11 exercices avec correction. On va commencer. Le premier exercice. Exercice numéro 1. ABC et ACD sont des triangles. ABC, ACD مثلثات. IJKL et H sont les milieux de côté indiqués. يعني IJKL منصفات لهذا القطع هادو. Sur la figure ci-dessus يعني على هاد الأشكال هادو اللي عندنا. Complétez le tableau suivant. خصنا نكملو هاد الجدول هذا. عندنا le triangle. Dans ABC, ABC, le milieu خصنا نحدو يعني المنتصف. فعندنا المنتصف وكذلك يكون عنده علاقة بالكونكلوزيون. النتيجة EL موازي لماذا؟ EL الموازي لماذا؟ EL على الشكل ABC EL موازي ل BC. إذا غتكون عندنا هنايا BC. الميليو ديال E هو منتصف القطعة AB و L هو منتصف القطعة AC. إذا غنحطو هنايا E هو et le milieu de AB و L هو الميليو ديالاش ديال G هو الميليو ديال BC. هذا فيما يخص المثلث ABC. إذا غادي ناخذو في الثاني المثلث ACD. كذلك نشوفوا المنصفات ديالو. عندنا L منصف القطعة AB وعندنا K المنصف ديال القطعة AD. إذا مطلوب منا نحدو كذلك LK الموازي لماذا؟ LK الموازي ل CD. IK فين هي IK؟ IK الموازي لماذا؟ IK الموازي ل BD. IK الموازي ل BD. آخر شي عندنا GH. GH الموازي لماذا؟ GH الموازي ل BD. عندهم نفس الرأس. المثلث اللي تنتكلموا عليه هنايا هو المثلث BCD. BCD. إذا G منتصف القطعة BC و H منتصف القطعة CD. إذا الموازي ديال GH هو BD. BD GH. فقبل ما نمر للتمرين الثاني ليكزارسيس نيميرو 2 فالمطلوب هو انكم تنقلوا التمارين على الدفتر. تحاولوا انكم تجاوبوا من بعد غتلقاو يعني لا كوريكسيون في لا فيديو. اذا عندنا هاد ليكزارسيس نقلوه ومن بعد ديروا واحد ليفور هكا باش تشوفوا نفوسكم واش تقدروا تجاوبوا على هاد التمرين هذا وتبريباروا نفوسكم كذلك للامتحانات. ومن بعد كاينه لا كوريكسيون باش غادي تصحوا وتشوفوا النتيجه ديالكم. اذا غادي نمروا على بركه الله للتمرين نيميرو 2. سوليسيون ديال ليكزارسيس نيميرو 1 تريونغل ABC. المنتصفات ديالو عندنا اي منتصف القطعه AB L منتصف القطعه AC. وفي النهايه الكونكلوزيون تستنتج ان EL يوازي BC. المستقيم ACD لو L هو منتصف القطعة AC و K منتصف القطعة AD. باستنتاج أن LK يوازي CD. في المثلث ABD في المثلث ABD I منتصف القطعة AB و K منتصف القطعة AD. إذا IK يوازي BD. في المثلث BCD G le milieu de BC et H milieu de CD. IG منتصف القطعة BC و H منتصف القطعة CD. إذن أن GH يوازي BC. Exercice numéro 2. Soit ABC un triangle. لدينا مثلث ABC. E le symétrie de A par rapport à B. E المماثل لنقطة A بالنسبة ل B. Et F le symétrie de A par rapport à C. و F المماثلة لنقطة A بالنسبة ل C. Montre que les droits BC et EF sont parallèles. إمتى نبرهنوا بأن واحد جوج مستقيمات متوازيان إلا كانوا فحال في التمرين الأول من تيكون واحد النقطة هي منصف القطعة في المثلث والأخرى كذلك هي منصف القطعة في نفس المثلث. إذا غادي نشوفوا سؤال ثاني. soit des une droit qui passe par A et coupe BC en I et EF en G. Faire une figure يعني مطلوب منا أننا نعملوا واحد الشكل. montrer que I est le milieu de AG. نبينوا كذلك أن I هو منتصف القطعة AG. La correction de l'exercice numéro 2. Dans le triangle AEF, E symétrique de A par rapport à B. Donc B est le milieu de AE.
المماثلة للنقطة A بالنسبة ل B. إذا B وهو منتصف القطعة AE. F symétrique de A par rapport à C. Donc C est le milieu de AE, de AF. Pardon. F وهو مماثلة النقطة A بالنسبة ل C. إذا C هو منتصف القطعة AF. Donc إذا BC المستقيم BC يوازي المستقيم EF. D'après le théorème de la droite des milieux، يعني d'après البرهنة ديال المستقيمات منصفات المستقيمات. غادي نمروا باش نجاوبوا على سؤال ثاني في هذا التمرين هذا. بالنسبه لا فيغور غتكون على هذا الشكل هذا. اذا غيكون عندنا المستقيم ABC هو هذا و AEF. BC موازي ل EF. كذلك عندنا B منصف القطعه AE. C منصف القطعه AF. فهذا هو الشكل ديال التمرين ديال الاكزرسيس نيميرو 2. غادي نمروا لB في نفس التمرين. B. Les droites EF et EG. EF et EG sont confondus بمعنى متطابقان car G تنتمي إلى المستقيم EF. Donc إذا BC يوازي parallèle à la droite EG. إذا المستقيم BC يوازي المستقيم EG. Dans le triangle AEG. AEG. La droite BC. AEG, la droite BC. La droite BC est parallèle à EG. Est parallèle à EG. المستقيم BC متوازي مع المستقيم EG. Et coupe AE en son milieu. يعني هو يقطع AE يقطع AE في المنتصف ديالو. في المنتصف ديالو اللي هو B. Donc elle coupe AG en son milieu. إذا يقطع AG في المنتصف ديالو اللي هو I. المنتصف ديالو اللي هو I. Comme BC coupe AG en I, donc I est le milieu de AG. قال لك مادام أن المستقيم BC يقطع القطعة AG في I، إذا I فهي منصف القطعة AG. Exercice numéro 3. Soit ABC un parallélogramme de centre O et I, le milieu du côté AD. لدينا متوازي الأضلاع ABCD و مركز هذا المتوازي الأضلاع et I le milieu du côté AD I وهي منتصف القطعة AD. 1. Que représente O pour le segment BD. ماذا تمثل O بالنسبة يعني القطعة BD. ثانيا démontrer que les droits OI et AB sont parallèles. يعني كذلك نحدد باللي أن OI اللي هي هنايا OI وكذلك AB متوازيان. وكذلك نبين باللي أن OI و AB متوازيان. La correction de l'exercice numéro 3. Puisque ABCD est un parallélogramme de centre O. مادام أن ABCD متوازي الأضلاع الذي له المركز ديالو O، alors O est le milieu de BD. إذن O وهو منتصف BD car BD est une diagonale de parallélogramme. 2. Dans le triangle ABD. يعني في المثلث ABD I est le milieu de AD. I وهي منتصف القطعة AD et O le milieu de BD و O منتصف القطعة BD. Donc OI يوازي AB. وهذا هو لا فيغور وهذا الشكل ديال l'exercice numéro 3. غادي نمروا باش نشوفوا الكوريكسيون ديال l'exercice numéro 4. Exercice numéro 4. Si la figure ci-dessus يعني عندنا هذا الشكل هذا I milieu de AD. إلا عندنا si la figure ci-dessus يعني إلا عندنا في هذا الشكل هذا I منتصف القطعة AD. I منتصف القطعة AD. IG parallèle à DC. IG parallèle à DC. Et GK parallèle à BC. Et DC est égal 5 cm. و DC القياس ديالها هو 5 سنتيمتر. 1. Montrer que G est le milieu de AC. بين أن G هو منتصف القطعة AC.
calculer la longueur IG. احسب الارتفاع IG ولا الطول ديال IG نحسبوه. ثالثا montrer que K est le milieu de AB. وكذلك نبين أن K هو منتصف القطعة AB. K منتصف القطعة AB. رابعا on déduire que IK est parallèle à BD. وكذلك نبرهنوا أن IK متوازي مع BD. يعني غادي نعتبروا نركزوا على المثلث ABD. إلا كان I منتصف AD وK منتصف AB، يعني IA على ID يساوي KA على IA على AD يساوي KA على AB. وتنبقاو هكا باش نبرهنوا على أن KI متوازي مع BD. La correction de l'exercice numéro 4. 1. Dans le triangle ACD في المثلث ACD IG وZDC I منتصف القطعة AD J تنتمي إلى القطعة AC donc إذا J تنتمي إلى القطعة AC. ثانيا d'après le théorème de longueur de segment، يعني d'après مبرهنة المسافات ديال القطع منصفة القطاع on a IG تساوي 1 على 2 DC تساوي 5 على 2 تساوي 2.5 سنتيمتر. 3. Dans le triangle ABC GK يوازي BC J منتصف القطعة AC et K تنتمي إلى القطعة AB donc إذن K est le milieu de AB. فهذه هي الطريقة باش نبرهنوا أن واحد النقطة هي منصف لواحد القطعة. هذه هي الطريقة اللي تتعتمدوها باش تبرهنوا بأن واحد النقطة تنتمي لواحد القطعة. إذن K est le milieu de AB. نمر إلى الجواب على السؤال الرابع. 4. Dans le triangle ABD في المثلث ABD I est le milieu de AD I منتصف القطعة AD K le milieu de AB و K منتصف القطعة AB. Donc, d'après le théorème de la droite des milieux, les droits IK et BD sont parallèles. يعني اعتمادا على المبرهنة اللي سبق وعملته في القسم، ف مني عندنا نقطة I منتصف القطعة B و K منتصف القطعة AB إذن AD متوازي مع AB. Exercice numéro 5. Si la figure ci-dessus إلا عندنا هذا الشكل هذا بهاد القياسات هادو AB est égal 4 cm AC 6 cm IG 3,5 cm AI est égal à 2 cm JC est égal 3 cm. 1. Démontrer que IG et BC sont parallèles. خصنا نبرهنوا أن IG و BC متوازيان. باش نبرهنوا أنهم متوازيان خصنا أولا نقول بأن G هو منتصف القطعة AC و I منتصف القطعة AB. GA على AB يساوي IA على AB. تنمشيو بهذا الترتيب هذا GA على AC يساوي لنا IA على AB. إذن IG متوازي مع BC. tout simplement غادي نمروا للإكزرسيس نيميرو 6 ومطلوب منا كذلك في الأخير أننا كالكولي لا لونغور BC. نحسبوا القيمة ديال هذه المسافة هذه BC. عندنا IG وعندنا BC. مادام غنحطوا هذيك العلاقة باش غادي نبرهنوا على التوازي اللي غتعطينا أن IG تساوي لنا موازية لBC، فغادي ناخذوها منها هذه العلاقة باش غادي نخرجوا الحساب ديال هاد BC. Solution de l'exercice numéro 5. 1. Puisque AB est égal à 4 cm et AI est égal à 2 cm. علما أن AB تساوي 4 سنتيمتر و AI تساوي 2 سنتيمتر donc IB يساوي AB ناقص AI يساوي غادي نعوضوا هاد القيم ديال AB بالقيمة ديالها اللي هي 4 سنتيمتر معطيات في الدرس في التمرين و AI ب 2 سنتيمتر. إذن 2 سنتيمتر حصلنا على 2 سنتيمتر. دو AI est égal à IB. دوم حصلنا على أن AI كانت عندنا 2 سنتيمتر و IB وصلنا لها أنها 2 سنتيمتر. إذن عندنا هنا تساوي donc I est le milieu de AB. إذن أن I هو منتصف القطعة AB. Puisque AC est égal à 6 cm et GC est égal à 3 cm.
puisque علما أن AC تساوي لنا 6 سنتيمتر و GC تساوي لنا 3 سنتيمتر. دونك إذا AG تساوي AC moins GC تساوي لنا تنعوضو بالقيم 6 ناقص 3 تعطي 3 سنتيمتر. دوم أن AG تساوي GC، يعني من وصلنا أن القيمة ديال AG تساوي 3 و GC تساوي 3، alors G est le milieu de AC. إذا هاد النقطة G اللي تتعاود لنا هنايا في AG تتعاود هاد G و G هنايا، إذا هاد G اللي تتعاود في هاد القطعتين بجوج فهي لو ميليو، هي منصف هاد القطعة AC. الكونكلوزيون دونك لو تريونغل ABC I est le milieu de AB. I هو منتصف القطعة AB et G le milieu de AC. وصلنا أن G كذلك هو منتصف القطعة AC. دونك أن AB يوازي AC. ثانيا d'après le théorème de la longueur de segment، يعني دائما ترجع المبرهنة des milieux on sait que نعلم أن IG تساوي 1 على 2 BC. دونك BC est égal 2 IG. تنعوض بالقيم تعطينا 7 سنتيمتر. Exercice numéro 6. Dans le triangle EFG, EF et G, L est le milieu de EF. L منتصف القطعة EF. La parallèle à FG مستقيم FG passant par L يمر من L. يعني la parallèle à FG يعني الموازي لهذا المستقيم FG الموازي للمستقيم FG يمر من L ويقطع EG ويقطع القطعة EG في K calcul EG et FG. المطلوب هو حساب EG وكذلك FG. La correction de l'exercice numéro 6. Dans le triangle EFG في المثلث EFG L est le milieu de EF. L وهو منصف القطعة EF et la parallèle à FG وكذلك الموازي ل FG passant par le coupe FG يمر من L ويقطع EG في النقطة K. Donc K est le milieu de EG. إذن K وهو منصف القطعة EG. Donc إذن EG يساوي 2 EK يساوي، هنا سنعوض بالقيم العددية فتنحصلوا على 4 سنتيمتر puisque E علما أن E هو منصف القطعة EF و K هو منصف القطعة EG. دونك إذا KL يساوي 1 على 2 FG. فهذه كيف ما تنقولوا على حساب لا تيورام اللي عندنا المبرهنة. دوم عندنا هاد العلاقة فتنخرجوا بهاد العلاقة الأخرى اللي عندنا شنو هي. فقط مادام حنا محتاجين من هاد العلاقة هذه محتاجين FG ما محتاجينش KL فتنخليو FG هنايا وتنضربوا في المقلوب، يعني تنضربوه في 2 هنا ونضربوه في 2 هنا. 2 على 2 غتحيد لنا غنختزلو وغتبقى عندنا 2 KLA. إذا وصلنا لهاد القيمة هذه FG est égal 2 KLA تساوي تعويض بالقيم العددية تتكون النتيجة وهي 10 سنتيمتر. Exercice numéro 7. Sur la figure ci-dessus يعني على هذا الشكل هذا c'est un cercle de centre O. C دائرة مركزها O et de diamètre AB وقطرها AB et I le milieu de AC و I منتصف القطعة AC et AB est égal à 3 cm و AB القياس ديالها 3 cm. 1. Montre que OI et BC sont parallèles. برهن أنه ولا بين أن OI و BC و BC متوازيان. ثانيا calculer la longueur BC. أحسب المسافة ولا أحسب القياس BC. ثالثا on déduire que le triangle ABC est isocèle en B. يعني نبرهنوا أن المثلث ABC est isocèle en B. Correction de l'exercice numéro 7. 1. Dans le triangle ABC في المثلث ABC I est le milieu de AC. I وهي منتصف القطعة AC ou le centre de cercle O وهو مركز الدائرة et le milieu de AB وكذلك منصف القطعة AB car AB est un diamètre de cercle لأن AB وهو قطر الدائرة C. Donc OI et BC sont parallèles.
إذن OI و BC متوازيان. ثانيا OI، القطعة OI est le segment de milieu donc، يعني وهي قطعة في المنتصف. إذن OI تساوي لنا 1/2 BC. علاش؟ حيت أن BC وهو القطر تساوي لنا 2 من الشعاع اللي هو OI، هو 2. عندنا القطر BC تساوي لنا 2 من الشعاع اللي هو OI، دو BC تساوي لنا 2 OI. BC القطر والقطر تساوي لنا 2 من الشعاع. Et puisque IO est rayon du cercle، لأن هاد IO أو OI وهو شعاع ديال الدائرة، دونك OI يساوي لنا AB على 2. هاد فقط غيرنا غيرنا AB تساوي لنا 3 على 2 تساوي 1.5 سنتيمتر. دو BC est égal، فقط هنا حساب عددي. غادي نمروا لثالثا، puisque AB تساوي لنا BC إذا تساوي 3 سنتيمتر. Le triangle ABC est isocèle en B. Exercice numéro 8. Si la figure ci-dessous, le droit IG parallèle à AC، عندنا IG متوازي مع AC. On donne نعطي القيمة ديال BI est égal 3 سنتيمتر، BG est égal à 4 سنتيمتر، BC est égal à 10 cm. Calculer la longueur AB et en déduire la longueur IC. نحسبوا la longueur، القياس ديال هذه القطعة AB وكذلك نحدوا la longueur ديال IA. Solution de l'exercice numéro 8. فعندنا هاد لا فيغور هادي، الشكل اللي مطلوب لنا أن نرسموه. إذا ABC ان تريونغل، عندنا ABC مثلث بحيث أن I تنتمي إلى القطعة AB و G تنتمي إلى القطعة BC. I تنتمي للقطعة AB و G تنتمي إلى القطعة BC، ماشي منصفات ولكن تنتمي. IG يوازي AC، IG يوازي AC، دونك BI على BA تساوي BG على BC يساوي IG على AC. فعندنا إلا بغينا نقولوا بأن هاد المستقيمان هادو IG و AC متوازيان، خصنا نقولوا أن GB على BC يساوي لنا IB على BA يساوي لنا IG على AB. هكا على AB على AC. هكا تنثبتوا أن مستقيمان متوازيان بهذه البرهانة هذه. نعاود جي من المنتصف، من هنا من الوسط، GB على BC يساوي لنا IB على BA يساوي لنا IG على AC. إذن اللي هي هذه. pour calculer AB on prend l'égalité. تناخذوا l'égalité إلا بغينا نحسبوا AB. فاحنا AB فين عندنا؟ مع AB عندنا في هذا الحد ولا في هذا الحد ولا في هذا. تنشوفوا في هذه العلاقة اللي كتبنا، في هذا التيوغام اللي كتبنا فين كاينه تتواجدنا AB. إذن عندنا هنا BI على BA ولا AB تساوي لنا BG على BC. إذن غادي ناخذوا هذه المتساوية هذه باش نقلبوا على القيمة ديالاش ديال AB. pour calculer AB on prend l'égalité BI على BA تساوي BG على BC. نعم هادشي اللي شرحت لكم. إذا تنقوموا بالتعويض العددي، BI 3 BG 4 و BC 10. إذا تنضربوا BI في BC مقسومة على BG تعطينا BA. إذا أن AB يعني للعلم فقط أن AB راه تساوي لنا BA. إذا ملي تنضربوا يعني ناخذوا هذه المتساوية تنضربوا 3 في 10 مقسومة على 4 تعطينا تساوي AB. إذا القيمة ديال AB اللي وصلنا ليها هي 7.5 سنتيمتر، 7,5 سنتيمتر. On déduit que IA est égal à AB moins IB est égal. هنا فقط كذلك حساب عددي، تنقوم بالتعويضات العددية وتنحصلوا على النتيجة النهائية. Exercice numéro 9. Soit ABCD un trapèze de base AB est égal à ECD tel que DC est égal à 2AB. Les droits المستقيمات AD et BC se coupent en point I، يعني سيتقاطعان في النقطة I. Un faire une figure، المطلوب هو عمل واحد الشكل. ثانيا montrer que A est le milieu de ID، كذلك نحددوا ولا نبينوا أن A منتصف القطعة ID et que B est le milieu de IC، وكذلك نحددوا أن B منتصف القطعة IC.
solution de l'exercice numéro 9. بالنسبة لا فيغور اللي مطلوب منا أن نرسمه تتكون على هذا الشكل هذا A B C D، وعندنا كذلك I اللي جاتنا في الأعلى. ثانيا A B C D ان ترابيز اللي هو هذا ان ترابيز اللي تيتسائل شنو ترابيز هو هذا. دو باز A B et C D اللي عنده القاعدة ديالو هو A B و C D. دونك A B يوازي C D و A B تيوازي لينا C D. A تنتمي إلى I D، A تنتمي إلى I D، و B تنتمي لنا إلى I C. دونك عندنا B I على I C تساوي A I على I D تساوي A B على دي سي. هذه مبرهنه، هذه خصكم تحفظوها ظهرا عن قلب. تعرفوا دائما تنبداو من الوسط، ب على هذه وهذه على هذه وهكا اون سي دو سويت. ا على اي، اي على دي، و ا ب على دي سي. اذا نوصلوا لهذا المبرهن، هذه اي ا على اي دي تساوينا اي ب على اي سي تساوينا ا ب على دي سي. لاش نحتاجوا هذه؟ تنبرهنوا بالتوازي. هذه هي باش نبرهنوا على التوازي. بويسكو دي سي est égal à 2 ا بي، علما ان دي سي تساوي لنا 2 ا بي. اذا ا بي على دي سي تساوي لنا ا بي على 2 ا بي. قمنا بالتعويض فقط بتعويضات، لان دي سي تساوي لنا 2 ا بي. قمنا بالتعويض ديالها فاش في هاد المتساويه. إذا حصلنا على 1 على 2. دونك إي أ على إي دي تساوينا 1 على 2، إي دونك إي دي تساوينا 2 إي أ. إي دي تساوينا 2 إي أ. باينة يعني غير بالنظر أن هاد المسافة هذه وهي ضعف هاد المسافة ديال إي أ، وكذلك المسافة إي سي هي 2 من إي بي. دو أ est le milieu de إي دي، علما أن A وهو منصف القطعة إي دي. دو ميم إي بي على إي سي تساوينا 1 على 2. إذا إي دي تساوي 2 إي بي. نفسها كذلك نفس الطريقة دو بي، يعني دوم أن بي تنتمي إلى المستقيم إي سي. جو ريبيت، puisque DC est égal à 2AB، alors AB على DC تساوينا AB على 2AB تساوي 1 على 2. هنايا قمنا بالتعويض. علاش؟ حيت عندنا DC تساوي 2AB، فعوضنا هذا DC ب 2AB اللي عوضناها هنايا باش حصلنا على هذه القيمة. حصلنا على القيمة ديال أن AB شحال تساوي لنا، DC شحال تساوي لنا؟ تساوي لنا 1 على 2. دونك اي ا على اي دي تساوي لنا 1 على 2، اي دونك اي دي تساوي 2 اي ا. اي دي تساوي 2 اي ا، يعني باينه بالعين المجرده. وكذلك عندنا اي سي تساوي لنا 2 اي بي. اي سي تساوي لنا 2 اي بي. دو ميم يعني بنفس الطريقه، دو ميم اي بي على اي سي تساوي لنا 1 على 2، اي دونك اي دي تساوي 2 اي بي. D'où B est le milieu de IC. Exercice numéro 10. Dans le triangle ABC, I appartient à AC. يعني في المثلث ABC I تنتمي إلى القطعة AC. Et AI est égal à 1 sur 3 AC. AI تساوي لنا 1 على 3 AC. J'ai un point de AC. G تنتمي إلى القطعة AC. Et AG est égal à 2 sur 3 AC. AG تساوي لنا 2 على 3 AC. K le symétrie de A par rapport à B. وك المماثلة ديال A بالنسبة ل B. Et le droit. Et la droite BC coupe la droite GK en un point H. والمستقيم BC يقطع المستقيم GK في النقطة H. On suppose لنفترض que GK est égal 8 سنتيمتر. نفترض أن القطعة ولا القياس ديال GK يساوي 8 سنتيمتر. Montrer que BI et KG sont parallèles. برهن أو بين أن BI و GK متوازيان. ثانيا montrer que H est le milieu de BC. نبين أن H هو منتصف القطعة BC. ثالثا calculer la longueur HG ونحسبوا كذلك القياس ديال HG. بحيث الشكل اللي عندنا في هذا الإكزرسيس نيميرو 10 هو هذا. فعندنا A B C، وعندنا كذلك النقطة B منتصف القطعة KA، ولدينا كذلك
H منتصف BC و G منتصف IC. فكيف ما سبق وشرحت لكم أن دائما من تكون عندنا G منتصف IC و H منتصف BC باش نبرهنوا أن GH مع IB متوازيان، خاصنا نقولوا أن GC على CI يساوي EC على CB. وهكا تنبقاو تنبرهنوا أن هاد المستقيمان جي اش و اي بي متوازيين. فتيمشيو هاد التمارين تقريبا بنفس الصياغه وبنفس الطريقه في التخرج. دائما تنبحثوا على توازي ولا تنبرهنوا على التوازي ولا تنقلبوا على مسافه ولا تنبينوا ان واحد القطعه منتصف واحد نقطه منتصف واحد القطعه. اذا غتركزوا على هاد الحويجات باش حيت غير تيبقاو يتعاودوا. في الاخر ديال كل تمرين غتلقاو لا كوريكسيون de l'exercice numéro 10. Puisque AI est égal 1 sur 3 AC علما أن AI تساوي لنا 1 على 3 AC et AG يساوي 2 على 3 AC. donc إذن AG تساوي لنا 2 AI d'où I est le milieu de AG. دائما تنخدمو هنايا بالمنصفات. Comme K est le symétrique de A par rapport à B. comme بمثل أن K وهو المماثل لA بالنسبة ل B. alors B est le milieu de AK. إذن K وهو المنصف ديال القطعة AK. donc le triangle AGK. I est le milieu de AG. B est le milieu de AK. donc BI يوازي parallèle KG المستقيم KG. فهنا دائما تنثبتوا توازي بنفس الطريقة. نمروا جواب على السؤال الثاني. puisque AC est égal 3 AI علما أن AC تساوي لنا 3 AI et AI est égal IG. donc AI تساوي IG تساوي GC. donc G est le milieu de IC. Dans le triangle CBI, la droite KG يوازي BC, BI et KG. coupe IC en son milieu G. KG المستقيم KG يقطع القطعة IC في المنصف ديال G. donc إذن المستقيم KG يقطع كذلك القطعة BC في المنصف ديالها اللي هو في المنتصف ديالها. دو H est le milieu de BC. إذن يعني غنوصلوا أن H هو منتصف القطعة BC car لأن BC et KG se coupe en H لأن BC و KG تيتقاطعوا فاش في النقطة H. 3. dans le triangle AKG في المثلث AKG I milieu de AG. I منتصف القطعة AG. B منتصف القطعة AK. donc إذن BI يساوي 1 على 2 KG يساوي 8 على 2 يساوي 4 سنتيمتر. et dans le triangle CBI وفي المثلث CBI G منتصف القطعة IC H منتصف القطعة BC. donc HG يساوي 1 على 2 BI يساوي 4 على 2 يساوي 2 سنتيمتر. نحاول أن نشدو الطريقة باش نبقاو نخدمو هاد التمارين لأنهم تقريبا كاملين تيتعاودوا غير بطريقة أو أخرى تيتعاودوا لنا نفس الأسئلة. ما تنخرجوش على هاد النمطية أننا تنبحثوا على تموقع واحد النقطة في واحد القطعة وكذلك تنبحثوا على البرهنة ديال التوازي. فهذا هو الدرس وهادو هما التمارين والنماذج اللي غيتحطوا لكم في الفروض. exercice numéro 11. soit ABCD un parallélogramme واحد الرباعي de centre O اللي المركز ديالو O E le milieu de DC ولدينا E منتصف القطعة DC et F le milieu de AD و F منتصف القطعة AD. la droite AE المستقيم AE coupe le segment AD يقطع القطعة AD en un point G يقطع القطعة AB في واحد النقطة اللي هي G. la droite passant par F يعني هذا المستقيم تيمر من F est parallèle à la droite BD ومتوازي مع المستقيم BD coupe
AG يعني ويقطع القطعة AG en I في النقطة I. السؤال الأول faire une figure يعني أعمل واحد شكل. ثانيا montrer que I est le milieu de AG. نبينوا أن I هو منتصف القطعة AG. soit ثالثا soit K est le milieu de DG. K وهي منتصف القطعة DG. montrer que بين أن IK يساوي OE. solution de l'exercice numéro 11 عندنا الفيجور هي هذه، يعني من بعد ما أنكم ترسموها خصكم توصلوا أن الشكل ديالكم هو هذا. ثانيا la droite FI est parallèle à BD، يعني أن المستقيم FI موازي للمستقيم BD et G تنتمي إلى المستقيم BD و G تنتمي إلى المستقيم BD. donc FI يوازي DG. FI يوازي DG. dans le triangle ADG في المثلث ADG FI est parallèle à DG. FI يوازي DG. il coupe le segment AD en son milieu F ويقطع المستقيم DG ويقطع القطعة AD في النقطة F. donc FI coupe AG. إذن المستقيم FI يقطع القطعة AG في المنتصف ديالها. donc I est le milieu de القطعة AG car FI coupe AG en I، يعني لأن FI يقطع القطعة AG في النقطة I. ثالثا dans le triangle ADG في المثلث ADG I est le milieu de AG. I وهو منصف القطعة AG et K le milieu de DG وكذلك K منتصف القطعة DG. donc IK يساوي 1/2 AD. هذه الحاجة الأولى. ثانيا dans le triangle BCD عندنا O est le milieu de BD. عندنا O منتصف القطعة BD car لأن O est le centre de parallélogramme BD. une diagonale et E est le milieu de DC و E منتصف القطعة DC. donc E OE يساوي 1/2 BC. هذه ثاني حاجة اللي وصلنا لها. or on sait que ونعلم كذلك أن AD يساوي BC. donc 2A et 2 من الأول والثاني اللي حصلنا عليها، فأننا سنستنتج أن IK يساوي OE. Et enfin, mes chers élèves, n'oubliez pas avant de quitter ma vidéo de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bonne santé à tout le monde. وأخيرا أعزائي التلاميذ لا تنسوا الاشتراك في القناة وكذلك الضغط على زر لايك.